إذن السلام عليكم ورحمة الله إخوتي الطلبة. مرحبا بكم في هذا الفيديو اللي غنشوف إن شاء الله واحد 3 exercices sur les séries numériques. Donc غنشوفوا les séries d'Alembert ou la série absolument convergente, وغنشوفوا développement limité في l'exercice 2. Donc غنشوفوا l'exercice 1 اللي كيهضر على la règle de quotient de d'Alembert ou bien le critère de d'Alembert. Donc قال لك هنايا في l'exercice 1 étudier la convergence des séries suivantes en utilisant les règles de convergence. Donc الحالة الأولى donc عندنا UN donc عندنا UN est égal n factoriel sur n à la puissance n. Donc اش كتقول لنا les règles de convergence ou bien la règle de quotient de d'Alembert. Donc il عندنا la limite. Donc في هذه الحالة نطبقوا la règle de d'Alembert ou bien le critère de d'Alembert. Donc il عندنا la limite si n tend vers plus infini un plus 1 sur un est égal à l وهاد l على حساب يعني كنحسبوا لا ليميت. دونك اول حاجه كنحسبوا ان بلس 1 سور ان بعد كنديروا لا ليميت سي ان طون فيها بلس عطينا واحد العدد مثلا ال كندوزو هاد ال. الا عندك ال انفيريور 1 كنقولوا هذا سيري ان كونفيرج. الا عندك ال سوبيريور 1 دونك لا سيري ان ديفيرج. والى ال تساوي 1 كنقولوا اون نو بو با دونك كنقولوا اون نو بو با هذيك يعني ني با كونفيرج اي ني با ديفيرج. Ça veut dire ni converge ni diverge. Donc c'est ça. Donc غالبا كتساوي إلا يا إما inférieur à 1 ولا supérieur à 1. بالنسبة ل égal à 1 على حسب إلا égal à 1 كتقول ni converge et ni diverge. يعني ماشي converge et ماشي diverge. Donc نشوفوا واحد l'exemple. UN est égal à n factoriel sur UN. sur n à la puissance n. donc اول حاجه اش غنديروا نحسبوا plus 1 factoriel sur n plus 1 sur n plus 1 tout à la puissance n plus 1. يعني فيما كانت n كنديرو n plus 1. donc est égal هاد n plus 1 فاكتوريال شحال كتساوي هي n plus 1 facteur n factoriel على n plus 1 à la puissance n plus 1 شحال كتساوي هي n plus 1 à la puissance n donc à la puissance n نضربها n plus 1 donc نديرو دابا un donc دابا un plus 1 sur en. donc كما كتشوفوا on va simplifier par on va simplifier par n plus 1. donc est égal donc يبقى لك هنايا n factoriel sur
sur n plus 1 à la puissance n sur n factoriel sur n à la puissance n. Donc il est égal n factoriel sur n plus 1 à la puissance n multiplié. Donc نضربها في المقلوب ديال هذا. المقلوب ديال هذا هو n à la puissance n sur n factoriel. Donc on va simplifier par n factoriel. Donc il reste n sur n à la puissance n sur n plus 1 factoriel à la puissance n. Donc il est égal n sur n plus 1 tout à la puissance n. Donc il est égal. Donc نديرو المقلوب ديال هذا. donc إلا درنا المقلوب ديال هذا l'inverse, si on a fait l'inverse يعني هذا طلعنا للفوق وهذا طلعنا للتحت. donc تكون n plus 1 sur n. هنا تكون فيه على بويسونس موان n حيت درنا المقلوب ديال هذا. donc تكون هنا موان n. donc est égal. donc نفرقوا هذه. donc هذه تعطيك واحد زائد على n à la puissance moins n. وغنديرو الديفلوبمون ليميتي. donc الديفلوبمون ليميتي كنعرفو بأنه الديفلوبمون ليميتي ديال واحد زائد x à la puissance alpha. donc est égal الديفلوبمون ليميت ديال واحد زائد على بويسونس 1 الفا هي واحد زائد الفا اكس. donc نديرو الديفلوبمون ليميت ديال هذا. donc نديرو الديفلوبمون ليميت ديال هذا. donc نطبقوها هنايا. donc هي شحال؟ donc هي est égal. donc هي اونسيل وندخلو إلين. donc ندخلو إلين ديال هادشي كامل ديال واحد زائد واحد على n على بويسونس موان n. علاش؟ لأن x كان يساوي هي اكسبونسيال ديال إلين ديال x. donc هي طبقنا عليها. donc غنديرو الديفلوبمون ليميتي. donc نديرو الديفلوبمون ليميتي ديال هادي. ولا نكملو نجيو لهنايا. donc نجيو لهنايا. donc إيتيغال هي اكسبونسيال هادي نزلوها لتحت. donc غتولي ناقص n إلين ديال واحد زائد واحد على n. و دونك إلين ديال واحد زائد x هي x. دونك الديفلوبمون ليميتي ديال إلين ديال واحد زائد x الديفلوبمون ديالها هي x و بوان زيرو. فين هو x هنايا؟ هو واحد على n. دونك إيديال اكسبونسيال
exponentielle moins n entre parenthèses واحد على n زائد ووزناش دو زيرو ديال واحد دو زيرو دونك إيتيغال اكسبونونسيال. نعم دونك نضربو هادي في هادي أتبقى لك اكسبونونسيال موان زان و اكسبونونسيال موان زان توجور il est inférieur à 1. دونك في هاد الحالة إلا حسبنا لا ليميت ديال هادي هي ليميت ديال اكسبونونسيال موان زان و اكسبونونسيال موان زان هو عدد دونك يبقى ديما اكسبونونسيال موان زان دونك اكسبونونسيال موان زان inférieur à 1. دونك حسب القاعدة لا سوم دونك لا سيري في الحالة دونك سكي يمبليك بأنه لا سيري UN converge. دونك هي لا سيري converge سي صا. نمشيو للثانية دابا لا ريغل دي راسين دو كوشي هادي شفناها في الكور. دونك اش كتقول هاد لا ريغل دي راسين دو كوشي لا ليميت كون ان تون فيغ بلوس انفيني الراسين ا لوردر ان ديال ان كتساوي ال. دونك هاد ال على حساب الى ال دونك الى ال دونك شوف اكسكوزمي موا دونك الى عندنا هاد ال انفيريور ستريكتومون 1 دونك كنقولها سيري يو ان كونفيرج. الى هاد ال سوبيريور 1 كنقولوا لا سيري يو ان ديفيرج. دونك نجربوها دونك نديروها هنايا في هذا. دونك عندنا دونك نحسبوا اول حاجه نحسبوا الراسين ا لوردر ان ديال هادي هي يو ان هادي يو ان ماشي ان يو ان هنايا يو ان. دونك يو ان عندنا هي هادي دونك هي هادي دونك نديروها هي هادي دونك هي ان موان زان sur 2n plus 1 à l'ordre à la puissance n. donc il est égal donc هذه الراسين à l'ordre n ديال هذه على puissance n شحال كتساوي؟ دونك كتساوي هي دونك كتساوي n moins 1 sur 2n plus 1. par exemple بحالاش par exemple مثلا عندك الراسين 4 دوك شنو هو هاد الراسين 4 بحال قيسي الراسين 2 على puissance 2 اللي هو والراسين شنو هو على puissance دونك هادي دونك على puissance بحال قيسي على puissance 1 demi هو جوج. دونك اون جينيرال الراسين ديال مثلا 3 على puissance n ديال n شحال يساوي؟ هي 3. دونك سي سا هادشي راه باين. دونك 3 ديال على puissance n على لوردر n هي 3 صافي. دونك هادشي راه باين هادي راه باينه. دونك من بعد دونك إيتيغال دونك اش غنديرو هنايا غنعملو هنايا بان نعملو بان هنا في الفوق ان عامل لواحد ناقص واحد على ان. نفس الطريقة ان لتحت نعملو حتى هي بان ان عامل لاش فاكتور ان فاكتور دو 2 plus 1 sur n. Donc là, on va simplifier par n. Donc il reste 1 moins 1 sur n sur 2 plus
1 sur n. Donc il a حسبنا donc دابا il a حسبنا la limite quand x tend vers à plus l'infini. donc نطبقوا فيها العلاقة donc ديال الراسين ديال الراسين على اوردر n ديال هذه ديال لا ديال بلس انفيني ديال هذه ديال 1 moins 1 sur n sur 2 plus 1 sur est égal. donc شحال كتساوي هذه كتعطيك 0 حيت واحد على بلس انفيني هي 0 واحد على بلس انفيني غيبقى ليك 1 sur 2 و 1 sur 2 il est inférieur à 1. donc il y a dit donc la série donc ça veut dire quoi que la série donc la série UN liée et converge d'après le critère ou bien la règle des racines de Cauchy. Voilà. نمشيو دابا l'exercice 2. إذا لدينا donc UN est égal 1 moins donc cosinus pi sur n. Donc étudier la convergence des séries suivantes en utilisant le développement limité. donc le développement limité de cosinus x il y a 1 donc 1 moins x au carré sur 2 développement limité au point 0 x carré. donc la limite il est 1 plus x développement limité à 0 il y a x. donc on va donc le développement limité on a cosinus pi sur n. donc le développement limité il y a 1 moins هنا هي x au carré هنا شنو هي x au carré x هي pi sur 2 pi sur n هي pi au carré sur 2 n au carré d'après cette relation. donc il est là donc il est là moins باش عندنا moins x donc il est là moins cosinus pi sur n développement limité au point de 0. donc pi sur n carré. donc هذه إذا هذيك moins donc تكون هذيك هنايا donc تكون هذيك هنايا pi au carré sur 2 n au carré moins 1. donc إذا درنا هنايا إلا زدنا هنايا واحد donc واحد 1 moins cosinus pi sur n développement limité à ce point là pi sur 2 multiplié sur 1 moins n au carré. donc d'après le critère de Riemann donc اش كتقول لك ريمان. donc إذا عندك مثلا x à la puissance alpha critère de Riemann إذا عندك alpha inférieur ou égal donc إذا عندك هذه donc inférieur ou égal 1 كنقول لا سيري donc la série il converge. il a عندك alpha supérieur
strictement à 1, la série est diverge. العكس دونك العكس دونك إلا عندنا دوك يكون عندك هنا ديفيرج. إلا عندك ألفا سوبيريور ستريكتومون 1 كتكون عندك هنا كونفيرج. دونك في هاد الحالة عندنا ألفا. دونك لاحظ هذا العدد بيسودر دونك بي أو كاري دونك 1 sur n عندنا ألفا إيكال كوا إيكال 2 سوبيريور ستريكتومون 1 دونك لا سيري أو إن إي كونفيرج. فوالا دونك نشوفو عاوتاني هادي n sur n plus 1 à la puissance n au carré دونك إيتيغال هادي إيتيغال هادي دونك ندير دابا هادي دونك إيتيغال هذا نديرو المقلب ديالو. دونك on va faire l'inverse. دونك إلا درنا l'inverse 1 n moins 1 n plus 1 sur n donc est égal à moins n. علاش؟ مثلا عندنا 1 على n على puissance مثلا 2 دونك شحال كتساوي دونك هادي بحال دونك إلا درنا لانفيرس كدير n على puissance moins 2 سي صا. هادشي درنا هنا دونك درنا لانفيرس درنا هنايا موان دونك إيتيغال غنفرقو هادي. دونك إلا فرقنا هادي غتكون n على n بلس 1 على n على puissance n على puissance 2 دونك إيتيغال 1 plus 1 sur n à la puissance moins 2. Donc on dit ندخلو الإكسبونونسيال هي إيدين ديال هادشي كامل ديال 1 بلس 1 sur n à la puissance moins n au carré. علاش؟ لأنه x كتساوي إكسبونونسيال إلين x وعندنا عاوتاني x على puissance n هي إكسبونونسيال n إلين x. هادوك نطبقوها هنا دونك إيتيغال دونك هادي هي شحال دونك هي موان دونك إيتيغال موان نزلو هادي إكسبونسيال موان n au carré إلين 1 plus 1 sur n. donc عندنا donc exponentielle moins n au carré. الديفلوبمون ليميتي ديال هادي ديال إلين 1 زائد اون جينيرال x هي x. donc نديرو الديفلوبمون ليميتي هي x عندنا هي 1 على n au point de 0. ديفلوبمون au point ديال في الحالة x هي 1 على n. دوك درنا الديفلوبمون ليميتي ديال هادي دوك كنشرو عليه. دوك إذا مشينا على هادي دوك هادي في هادي غتبقى ليك موان ان اللي هي كتساوي 1 على إكسبونونسيال دونك إيتيكالا 0. دونك إلا حسبنا لا ليميت ديالها بلوس انفيني غنلقى فيها 0 و 0 inférieur à 1. Ça veut dire quoi? Ça veut dire que la série في الحالة لا série est diverge. donc في الحالة donc la série UN diverge. moins 1 à la puissance n racine n sur n. Donc l'exercice 3, étudier la convergence absolue des séries suivantes.
دونك عندنا هادي. دونك واحد لا رابيل سور لو كور قال لك هنايا يمكن كنعرفوا بان لا سيري اي اون ابسوليومون كونفيرجونت. دونك سي ها هو الرابيل، سي لا سوم ديال لا فالور ابسوليو كونفيرج، دونك لا سيري يو ان ابسوليومون كونفيرج. دونك اول حاجه نحسبوا لا فالور ابسوليو ديال هادي. دونك نحسبوا لا فالور ابسوليو. دونك اللي حسبنا لا فالور ابسوليو، دونك اول حاجه غنفرقوا هادي، غنفرقوها. دونك هي واحد، قبل ما نفرقوها نكتبوها هي الاولى موان زين الراسين sur n la valeur absolue. donc est égal. donc نفرقوها. donc la valeur absolue هذه هي واحد على n. donc و la valeur absolue ديال donc la valeur absolue ديال moins n en général هي 1. donc غتكون عندك هنا هي واحد. donc إيتيغال هي واحد على n زائد هذا بحال قلتي لا فالور ابسولو ديالو، لا فالور ابسولو باينة. دونك هذا إلا درنا ليه بحال هكا دخلنا ليه كامل هنا ان، هنا لتحت ندخلو فيه حتى هي راسين، ولكن نديرو ليه ان كاري. دونك هي تاهي دونك إيتيغال بلوس ان بلوس هذه ان سور راسين ان، حيت هنا تختصر بان، عندك هنا ان وكاري، هنا ان تختصر بها تبقى لك راسين ان. دونك اش عندنا واحد على ان ديفيرج. علاش؟ لان الفا دابخي لا كريتي دو ريمان الفا كتساوي واحد انفيريور او ايكال 1. دونك ديفيرج. دونك إلا عندنا الفا سوبيريور ا 1 ستريكتومون كتكون نقولو كونفيرج دابخي لا كريتي دو ريمان. عندنا عاوتاني واحد على الراسين ان، هادوك واحد راسين. دونك شحال كتساوي هاد الفا؟ هي كتساوي 1 sur 2. donc inférieur ou égal à 1. donc diverge. donc هادي ديفيرج هادي ديفيرج. donc واش كنقولو؟ donc finalement كنقولو donc هادي ان donc n'est pas absolument converge. دونك هذه لقينا فيها ني با كونفيرج. دونك لقينا فيها هذه، لقينا فيها لا سوم ديال لا فالور ابسولو، لقينا هذيك ديفيرج. دونك هذه ديفيرجنت. دونك سا فيدير ني با ابسولومون كونفيرج. علاش؟ حيت لقينا هذه ماشي ني با كونفيرجونت. دونك نشوفو الثالثه على بويسونس ان multiplié par 1 sur إلين ديال n. دونك نفس الطريقة. دونك نحسبو un لا فالور ابسولو ديال un. دونك إيتيغال 1 sur إلين ديال n. دائما toujours la valeur absolue ديال moins n à la puissance n est égal à 1. donc c'est ça. donc est égal. donc دابا نشوفو هادي. donc نديرو donc quel que soit n appartient à 0 plus infini. علاش؟ لان عندنا إلين. دونك غنخدمو في هذا المجال. دونك غنخدمو في هذا الدومين. دونك عندنا إلين تو ان inférieur ou égal à n. donc ce qui implique
Donc إذا درنا واحد على إلي، donc إذا درنا واحد على إلي répond supérieur ou égal 1 sur n. Donc d'après le critère de comparaison, donc on a dit HUN supérieur ou égal à VN. Donc on a مثلا عندنا شوف VN، donc عندنا VN كتساوي واحد على n. converge ولا diverge؟ بطبيعة الحال diverge. علاش؟ d'après le critère de Riemann. le critère de Riemann هنا في هاد الحالة تقرا 1 inférieur ou égal 1. donc automatiquement غنستنتج بأنه هادوك العسيري UN اللي هي هادي واحد على إلي دو ان اي ديفيرج. دونك في هاد الحالة اش كنقولو؟ لا سيري او ان كنقولو ني با absolument converge. Voilà, c'est la fin de ces exercices. Merci de votre attention et bon courage.